ئىسلام دۇنياسىغا ئائىت ھۆججەتلىك فىلىملىرى بىلەن تونۇلغان تۇلاي گۆكچىمەن خانىم رېژىسسورلۇق قىلغان ئۇنىڭ ئىسمى ئىرقىي قىرغىنچىلىق ناملىق ھۆججەتلىك فىلىم تۇنجى قېتىم ئىستانبۇلدىكى ئەتلەس كىنوخانىسىدا قويۇلدى. ھۆججەتلىك فىلىمدە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ كۈلپەتلىرى تۈركىيەدە ياشايدىغان ئۇيغۇرلارنىڭ ھېكايىسى ئارقىلىق يورۇتۇپ بېرىلگەن. رېژىسسور تۇلاي خانىم فىلىم قويۇلغاندىن كېيىن ئېلان قىلغان باياناتىدا ئۆزلىرىنىڭ ھازىرغىچە سۈرىيە، پەلەستىن ۋە ئاراكان قاتارلىق ئىسلام جۇغراپىيەسىگە ئائىت ھۆججەتلىك فىلىملەرنى تەييارلىغانلىقىنى تىلغا ئېلىپ، بىر يىلدىن بۇيان خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇملىرىنى پاش قىلىش يولى ئۈستىدە ئىزدەنگەنلىكىنى ئېيتتى. ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي، ئەگەر رۇسىيە ئارمىيەسى چېكىنسە، ئۇرۇش توختىتىش ئەمەلگە ئاشسا ۋە دۆلىتىنىڭ بىخەتەرلىكىگە كاپالەتلىك قىلىنسا، ئۇكرائىنا شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى، يەنى ناتوغا ئەزا بولۇش ئىلتىماسىدىن ۋاز كېچىشكە تەييار ئىكەنلىكىنى ئېيتتى. زېلېنسكىي بۇنىڭ ئۇكرائىنانىڭ ناتوغا كىرىشى ھەققىدە نېمە قىلىشنى بىلەلمىگەن غەرب ئۈچۈن، ئۆزىنىڭ بىخەتەرلىكىگە كاپالەتلىك قىلىشنى خالايدىغان ئۇكرائىنا ئۈچۈن ۋە شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ تېخىمۇ كېڭىيىشىنى خالىمايدىغان رۇسىيە ئۈچۈن بىر مۇرەسسە ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن بار بولغان ھۆججەتلەرگە ئاساسەن، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ رۇسىيە ئارمىيەسىنىڭ ئۇكرائىنادا ئۇرۇش جىنايىتى سادىر قىلغانلىقىنى يەكۈنلىگەنلىكىنى ئېلان قىلدى. يەنە بىر تەرەپتىن، رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقى ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كاتىبات باشقارمىسى ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ نيۇ يوركتىكى دائىملىق ئۆمىكىدە ئىشلەيدىغان رۇسىيە دىپلوماتلىرىنى قوغلاپ چىقىرىۋەتكەنلىكىگە قارشى، ئامېرىكىنىڭ موسكۋادىكى باش ئەلچىخانىسىغا رۇسىيەدىن ئايرىلىشى تەلەپ قىلىنغان ئامېرىكا دىپلوماتلىرىنىڭ تىزىملىكىنى تاپشۇردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى پاكىستاننىڭ پايتەختى ئىسلامئابادتا سەئۇدى ئەرەبىستاننىڭ دىپلوماتىيە مىنىستىرى شاھزادە پايسال بىن فەرھان ئەل سەئۇد بىلەن كۆرۈشكەندە، خىتاينىڭ سەئۇدى ئەرەبىستان بىلەن كۆپ تەرەپلىمىلىك، يۇقىرى قاتلاملىق ھەمكارلىق ئورنىتىشىنى خالايدىغانلىقىنى ئېيتتى. ۋاڭ يى خىتاي سەئۇدى ئەرەبىستاننىڭ خىتايغا مۇناسىۋەتلىك مەسىلىلەردە بىتەرەپ ۋە ئادىل پوزىتسىيە تۇتقانلىقىغا ۋە خىتاينىڭ قانۇنلۇق تەكلىپلىرىنى قوللىغانلىقىغا رەھمەت ئېيتىدۇ، دېدى. ياۋروپا ئىتتىپاقى ئۇكرائىنالىق مۇساپىرلارنى قوبۇل قىلىدىغان پولشا، ۋېنگرىيە، رۇمىنىيە ۋە سلوۋاكىيە قاتارلىق چېگرا دۆلەتلىرىگە ۋە نوپۇس نىسبىتىگە ئاساسەن ئەڭ كۆپ مۇساپىرلارنى قوبۇل قىلىدىغان ئاۋسترىيە، بۇلغارىيە، چېخ ۋە ئېستونىيەگە 3 مىليارد 400 مىليون ياۋرو قوشۇمچە ئىقتىسادىي ياردەم بېرىدىغانلىقىنى ئېلان قىلدى. خىتاينىڭ جەنۇبىدىكى گۇاڭشى ئاپتونوم رايونىدا چۈشۈپ كەتكەن يولۇچىلار ئايروپىلانىنىڭ قارا قۇتىسىدىن بىرىنىڭ تېپىلغانلىقى ئېلان قىلىندى. تېپىلغان قارا قۇتىنىڭ ئۇچۇش سانلىق مەلۇماتلىرى خاتىرىلەنگەن قارا قۇتا ياكى ئايروپىلان بۆلمىسىدىكى ئاۋازلار خاتىرىلەنگەن قارا قۇتا ئىكەنلىكى ئاشكارىلانمىدى. رايوندىكى ئىزدەش خىزمىتىنى داۋاملاشتۇرۇۋاتقان خادىملار يولۇچىلارنىڭ جەسەت قالدۇقلىرىنى تاپقان بولۇپ، ئايروپىلاندىكى بارلىق يولۇچىلار ۋە ئايروپىلان خادىملىرىنىڭ قازا قىلغانلىقى پەرەز قىلىنغان. رۇسىيەنىڭ جاكارتادا تۇرۇشلۇق باش ئەلچىسى رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ بۇ يىل ھىندونېزىيە ساھىبخانلىق قىلىدىغان 20 دۆلەت گۇرۇھلار باشلىقلار يىغىنىغا قاتنىشىشنى پىلانلىغانلىقىنى ئېلان قىلدى. بۇ بايانات بەزى ئەزالارنىڭ رۇسىيەنى بۇ يىغىندىن چىقىرىۋېتىش چاقىرىقىدىن كېيىن ئوتتۇرىغا قويۇلدى.